عليكم السلام عليكم. اليوم ان شاء الله راح نديرو السيرفو ولا تيلونسيفال. دونك grosso modo عندنا l'encéphale c'est le c'est téléncéphale plus cervelet pardon يعني plus le tronc cérébral. اليوم ان شاء الله la vidéo تاع اليوم حنشوفو le cerveau ou bien كما قلنا téléncéphale. Donc le téléncéphale ou bien cerveau il est constitué par deux hémisphères. Donc par deux hémisphères. Ils sont séparés par l'incisure interhémisphérique. Donc chaque c'est l'incisure inter, c'est entre hémisphères. Donc qu'est-ce que ça veut dire un hémisphère? Hémi, qui je crois un demi, sphère c'est mdouar. Ils sont reliés entre eux par des commissures interhémisphériques. Donc voilà, كما كتشوفوا هنا في الوسط كاين nombre du 4, on va les voir في la fin du cours ان شاء الله. Donc بلا ما ندخلوا في la forme ديالو les diamètres etc. لازم نعرفوا برك بلي le poids ديالو يكون entre 1200 pardon et 1400 grammes. دوكا راح نشوفوا la configuration externe ديال chaque hémisphère. Donc en général حنحكموا ان hémisphère واحد وندرسوه هو وحده. دونك نبداو بلي فاس كما كتشوفوا هنايا سي لا فاس اكسترن ولا لا فاس لاترال اللي راح تكون تحت. دونك هي تكون تحت لا ماسيف كرانيال. دونك سي لا بارتي دو لا فوتر و من تحت. دونك هذه سي لا فاس انفيريور. لا فاس انفيريور اللي تكون فوق لا باز plus exactement راح تكون فوق la fosse crânienne antérieure et moyenne ou من الجهة التحتانية من الجهة اللي منايا. donc cette partie راح تكون فوق la tente du cervelet. d'accord. ومن بعد نروحو la face médiale ولا la face interne اللي كتشوفو تجي من الداخل اللي حتقابل la face médiane الاخرى. وهنايا on peut voir في la périphérie les hémisphères et le centre on va voir le troisième ventricule et le mésencéphale dial tronc cérébral. Donc voilà. Et pour les bords, donc nous allons les bords. Donc ce bord, donc c'est le bord supéro-médial. Donc on dit من فوق. Et عندنا la partie التحتانية. Donc هدايا c'est le inféro-médial. Donc j'ai mis la partie médiale. Et عندنا هدايا c'est le bord latéral. D'accord, c'est le bord latéral. Donc نعاودو les bords هادوما يكونوا entre quoi et quoi. Donc le bord latéral راح يكون entre la face latérale et la face inférieure. Le bord supéro, donc le bord supéro le supéro-médian راح يكون entre la face externe et latérale et la face médiale. Et le inféro-médial راح يكون entre la face inférieure et la face médiane. Voilà. Et pour l'épaule, donc là les extrémités, on a une extrémité frontale جايه هنايا بكم اللي هنا لتحت c'est l'os frontal. et عندنا l'épaule ولا l'extrémité occipitale اللي حتجي تحت l'ox occipital. Donc comme vous voyez ici on a le cerveau راهو مقسم ومام فيه هكا شقوق etc. donc راح نشوفوا شنو هادو لي سيون. donc عندنا deux types de sillons. عندك les sillons profonds معناتها راح يكونوا بزاف بروفون، يكونوا comme des fissures ولا des césures donc chaque complet كيما قلنا interhémisphérique. donc هذاك interhémisphérique c'est نسميوه c'est la fissure longitudinale du cerveau. elle va séparer les deux hémisphères cérébraux. d'accord. وعندنا la fissure transverse donc هادية هنايا elle va se diviser l'hémisphère على cervelet. donc voilà. et شنو هما les sillons superficiels donc باش حيقسموا لي السيرفو تاع الصح يكونوا هكا شويه برك حيكونوا séparer les gyrus ou on va délimiter les gyrus. donc les gyrus on va les voir en بعدك ان شاء الله. دونك نبداو بلا سيون الاولانيه واللي نشوفوها على لا فاس اكسترن. دونك نبداو بلا فاس اكسترن نروحو لا فاس انترن وكاين اللي يكونوا في لي دو فاس. دونك يكونوا في لا فاس انترن et externe on va les voir. donc عندنا le premier sillon c'est celui-ci هدايا
c'est le sillon central. C'est le sillon central ou là le sillon du Rolando. Du Rolando, je vais aller. هذا le sillon du Rolando, راح يديفيزي لي la lobe. Donc la lobe frontale, باينه شغل la partie تاعها راهي جايه في الفرون donc frontale. Et la lobe pariétale. Donc عبالنا بلي هنا c'est l'os pariétal, هنا c'est l'os frontal. D'accord? D'accord. On va نروحو la sillon latérale. La sillon latérale اللي راهيك. Donc la sillon latérale راهيك من هاد la partie. Elle va délimiter la lobe temporale parce que عبالنا بلي هنايا c'est le los temporal اللي يجي من الفوق. دونك الاسماوات كامل مدروسين وعندهم حاجه باينه. ومن بعد نروحو لو سيون واحد اخر اللي هو سيو باريتو اوكسيبيتال. دونك يجي هنايا سيو لو سيون باريتو اوكسيبيتال ولا نسميوه اوكسيبيتال ترانسفيرس. دونك وهذه سي لوب اوكسيبيتال. حاجه واحده اخرى لازم تفهموا عليها لي سيون لازم تحفظوا لي دو نون ديالهم. عندك نبداو بلا سيون قلناها اللي راهي اون نوار سي لا سيون سي لو سيون باردون لو سيون سنترال لا سيون دو رولاندو. عندك لاتيرال ولا لي سيون دو سيلفيوس وتشوفوا هاد الكلمه تاع سيلفيوس حتلقاو بها بزاف. وعندنا اون فيولي سي لو سيون باريتو اوكسيبيتال. داكور داكور دونك شفاو عليهم ودوك نشوفوا اللي راح يبانوا لي لا بارتي لي موراها. دونك كي نكملوا مع لا سيون سنترال فوالا راح نشوفوها بلي كاينه من لا بارتي نون بالنوار مي بون حنشوفوها بلي كاينه في لا بارتي اونتيريور وهذه تعرف كو سي دونك بالك. اي بعد عندك السيون هذاك السيون قلنا باريتو اوكسيبيتال. دونك حاوليك رانا نشوفوه مع هاد لا بارتي اوسي. باغ كونطخ لو سيون latéral le sillon de Celvus اللي حيديليميتي لا لوب temporale ما راهوش يبان هنايا. دونك دوكا نروحو لي سيون اللي راهم يبانو في لافاس انترن يكونوا مهمين في لافاس. دوكا رانا في لي سيون ديال لافاس انترن. دونك كيما راكم تشوفوا هذيك اون بلو سي لا سيون دو de singulier ولا نسميوها سيون ولا سيون caluco marginal. دونك وين راح تكون هي elle va séparer شويه ديال لا لوب دونك شويه ديال لا لوب باريتال مع هنايا عندنا من تحت هاد لا بارتي سي لو جيروس سينغولار. دونك جيروس سينغولار ولا لا لوب ديال لي كور كالو. دونك لي كور كالو سي هادو هما اللي راهم هنايا داكور. دونك يجي فوق لو جيروس اللي يكون فوق هادوك لي كور كالو. داكور داكور دوكا عندك لا سيون هادية اللي راهيك باينه. دونك عندنا هاد لا سيون اللي راهيك باينه هنايا تانيك اللي راح تبان في لا بارتي antérieure c'est la sillon calcarin. وعلاش هي calcarin تجي في دونك يجي في لا لوب ديال l'occipital. elle va délimiter واحد لو جيروس اللي جاي في هذيك لا لوب occipital واسمو calcanus اسمو le cunus pardon اسمو le cunus. d'accord دونك يجي هنايا. دونك كي نبداو نروحو نديرو لي لوب on va les voir plus en détail. دوكا نروحو نديرو لي لوب. دونك لازم تشوفوا قلت لكم ديجا لي سيون هما يسون ديفيزي لي لوب. لازم تشوفوا على لي سيون باش تقدروا تشوفوا على لي لوب. لي لوب سون فاسيل يعني الاسماء تاعهم سون فاسيل. راكو شويه بروبليم في لي جيروس مي ان شاء الله جافا على بالعقل داكور vous inquiétez pas. دونك عندنا سيون قلنا لو سيون central اللي راك هنايا. il va diviser la lobe frontale en avant et la lobe pariétale pardon en arrière. d'accord شدوا هذه. دوك نروحو شنو هما لي جيروس ولا لي بارتي ديال لي لوب. دونك لي لوب كامل sont divisés لي جيروس. دونك لو premier جيروس ديال pardon lobe frontal عندنا c'est les gyrus frontal ascendant. donc ascendant ou bien le pré-central. qu'est-ce que ça veut dire un pré-central? pré c'est avant, central c'est le sillon central. donc avant sillon central. دونك هكا سيو تحفظوا الحاجات. وهاد لا بارتي يعني هذا لو جيروس شوفوا عليه باسكو اون فا نسحقوه في لا فيزيولوجي في لو كور تاع لو كورتكس موتور.
ومن بعد عندك لو جيروس supérieur ولا le premier gyrus frontal. ومن بعد عندك le deuxième frontal, le troisième frontal. c'est mieux تحفظهم هكا premier frontal, deuxième frontal, troisième frontal. ومن تحت directement تعرفوا بلي c'est le premier supérieur, deuxième c'est le moyen, troisième c'est l'inférieur. Donc voilà pour l'os c'est pas نقول l'os, bon pour la lobe frontale. Donc نروحوا pour la lobe pariétale اللي juste راهيك مور السيون. Donc عندها 3 gyrus. عندها c'est ici c'est le gyrus pariétal ascendant كيما الاخرى وتكون هذا يكون post central. post كلمه post c'est mort كيما نقولوا حنايا post exam. d'accord, post exam c'est mort l'examen. donc هكذا pré c'est avant, post c'est après. voilà. on بعد عندك le premier pariétal et le deuxième pariétal, ou bien on dit pariétal supérieur et pariétal inférieur. donc voilà pour la lobe pariétale. سهله فيها 3 برك. من بعد هذيك نروحوا la partie la lobe temporale. donc la lobe temporale on a هيك division هنايا. donc c'est واش la sillon, c'est la sillon latérale ou la sillon de Sylvius. donc واش فيها عندنا le premier temporal, عندنا le premier temporal, بعد عندنا le deuxième temporal et عندنا le troisième temporal. donc عندنا 3 gyrus اللي يبانوا غير في la partie extérieure. mais ça veut pas dire que كاين غير 3 gyrus. donc شوفوا بلي temporal بلي الباريétal c'est le seul اللي عنده 3 gyrus. donc le temporal عنده 5. d'accord. donc le premier, deuxième, troisième في la partie externe. نهبطوا شويه في la partie inférieure. ici c'est le gyrus c'est le gyrus inférieur. donc شحال on a 1 2 3 donc هذا c'est 4. après في la partie moyenne, donc ici هنايا c'est la partie اللي راح يعطينا c'est bon هذا c'est le gyrus اللي حيبان في la face médiane. oui, c'est le 5e temporal. donc c'est le 5e temporal. voilà. من بعد نروحوا la lobe occipitale. هاي لك la lobe occipitale اللي تكون بعد يعني séparée على la lobe pariétale. la lobe pariétale par l'incisure par la sillon pariéto-occipitale. voilà. عندنا les gyrus تاعها عندها 6 gyrus. عندنا 3 يبانوا في la face externe, 2 في la face inférieure et 1 يبان في la partie médiane. donc نبداو هنايا bon هنايا مش باينين vraiment bien, مش حابين يقسموهم لنا bien mais bon. donc le premier occipital, le deuxième occipital, le troisième occipital. premier, deuxième, troisième occipital. d'accord. شوفوا عليها نهبطوا لتحت. عندنا 2 عندك le premier le troisième ici, le quatrième ici, le cinquième ici et le sixième ici. هذا le sixième il تشفاو قبيل عور قلنا c'est le cunus. d'accord. et هو اللي تحته هذيك la sillon calcarien. voilà. donc voilà pour les gyrus ديال هاد les lobes اللي مبينين هنايا. وكاين une autre lobe اللي ما تبانش اللي تكون لداخل. on va voir un schéma plus clair. donc كي نفتحوا في هذيك la partie تاع la sillon latérale راح نلقاوها لداخل هذيك la lobe. elle est constituée de 5 gyrus وراهم باينين. c'est les plus faciles. donc 3 en antérieur et 2 en postérieur راهم يبانوا. دوكا راح نهضروا على لي فونكسيون ديال هاد لي لوب. دونك مش حتحفظوا كيما مدايرينهم هكداك. دونك هكذا خفيف طريق. دونك لا لوب فرونتال انا نقولكم كيفاش قدرت نحفظهم. دونك لا لوب فرونتال سي هنا في الفرونسي الراس اليابس كيما يقولوا. دونك راح تكون فيه لا بونسي, بلانيفيكاسيون, ريزونمون, لا كونسيونس, جوجمون. هادو هما صوالح.
وكاين هذيك لو فرون الفرونتال اسوندون كيما قلت لكم راح نشوفوه تاني في لو كورتكس موتور ان شاء الله في لا فيزيولوجي، هو اللي راح يعاوننا في لا موتريسيتي. من بعد عندنا لوب باريتال. دونك لوب باريتال وين راح يعاوني حيدير لنا لونغاج لي سي لو بلوس امبورطون يعني لونغاج et prise de conscience au corps dans les espaces. Donc هو يعاوننا في l'équilibre بلا في l'équilibre باش واحد ما يطيحش في l'espace. Et donc voilà هذه هي. ولا بارتي ديال باريتال اسوندون تاني قلت لكم ان شاء الله حنشوفوها في الكورتكس موتور بليز اون ديتاي، هي تعاوننا في لا سونسيبيليتي. ومن بعد عندنا في لا لوب اوكسيبيتال. لا لوب اوكسيبيتال حدير لي تتحكم في لا فيزيون لي فونكسيون فيزوال. كيفاش تفاو عليها؟ عندنا اخي لي زيو راهم هنايا. دونك شوفوا راح تكون شغل هكذا دونك هايليك لا لوب اوكسيبيتال وهامليك لي زيو. دونك هكا عرفتوش باش تحفظوها. دونك راح تخدم في لي فونكسيون فيزوال. اي بور لو لا لوب تمبورال اللي حتخدم الحواس اللي قاعدو عندك لوديسيون لولفاكسيون ميموار اي امونسيون. اي سي بور l'insula حتعاوننا في لا كونسيونس دي سونساسيون فيسيرال. دونك ماشي حاجه فريمون امبورطون. المهم دوكا راح نشوفو ان اوتر جيروس اللي نقدروا نديرو اون ريمارك ولا مي بصح هي امبورطون شويه. دونك سي لو جيروس اللي هضرنا عليه مقبيله، لو جيروس لي جيروس سينكولار. دونك اللي يجي فوق لي كور كالو. دونك يجي فوق لي كور كالو. دونك هدايا لو جيروس fait partie du système limbique où il a un rôle très important في l'olfaction. دونك هذا ما كنديروها بيست رمارك. دونك دوكا نروحو لي كوميسيون انترهيميسفيريك. دونك هما اللي يلصقوا لنا ما بين les deux hémisphères. عندنا نمبر دو 4 les corps calleux, le fornix, les commissures blanches antérieures et postérieures. Les commissures antérieures et postérieures تعرفوهم قريناهم ديجا في l'hypothalamus. دونك يجوا les deux côtés تاع الديونسيفال. on va les voir inchallah في الديونسيفال كي نقراوه. et عندنا le corps calleux دوكا اللي راني دايرتو هذا بلو عنده. دونك لازم نعرفو بلي هادي سي بوستيريور وهادي سي انتيريور باش نقدروا نعينوا واش نحبوا عليه. بون pour la partie antérieure. donc في la partie antérieure واش يكون عندي un bec هنايا سي لو bec ولا يقولوا له لو restrum. et en arrière راح يكون un bourrelet. donc هنايا حيكون un bourrelet. et هذايا هنا ici c'est le genou. donc voilà pour le corps calleux les composants ديالو. هذا ما كانوش فيه. donc le deuxième commissure interhémisphérique c'est le fornix ou bien le trigone cérébral. donc هذا c'est une lame blanche sur une branche. donc هذا هو هذايا et هذا تانيك. donc هذا c'est donc هذاك c'est gauche هذا c'est droit. on peut dire ça comme ça. donc je fais les parties les faits ou les parties diablo. donc هو fait deux piliers. donc هادوما c'est les piliers diablo. les piliers هادوما c'est les piliers antérieurs. et هادوما اللي جايين هادوما c'est les piliers postérieurs. donc وهاد les deux c'est les corps mammillaires. donc هادوك c'est les corps mammillaires. et donc وهاد la partie هنايا c'est le commisseur entre les piliers diallo. d'accord. donc qu'est-ce que ça veut dire un commisseur شغل il va sur les donc كيما قرينا تانيك في les lèvres. donc هكذا غير هذا c'est des commisseurs pardon التصويره ماشي مليحه بيان في les lèvres تانيك ديال لا فولف تانيك. دونك فوالا شوفوا لازم تعرفوا الكلمات واش معناتها باش تسهل عليكم انكم تحفظوهم. دونك فوالا بور لو فورنيكس. et عنده هاد لا بارتي سي هي سي ليبوكامب. هدايا
ولصق فيها تانيك هذه ان شاء الله نشوفوهم في الديانسيفال بلوز اون ديتاي. المهم هذا يدخل في لو سيستيم لامبيك. دوكا نهضروا على لا كونفيغوراسيون انترن ديال السيرفو. عندنا مكونه من لا سبستانس غريز اللي هي تكون في لا بيريفيري، وعندها دي نوايو في لو سونتر مع لا سبستانس بلونش، اي لا سبستانس بلونش اللي تكون في لو سونتر. نبداو بلا سبستانس غريز. دونك عندنا عندنا مكونه من زوج. عندنا aussi le cortex cérébral اللي هو يجي في لا بيريفيري، يعاوننا في لا conscience communication mémorisation pardon compréhension et تاني pour les mouvements volontaires. وعندنا لي نوايو غري بازون، دونك هادوك اللي يجو فون ديسبيرسي في لا سبستانس بلونش يكونوا بير اي سيميتريك، يعاونوا في لو كونترول دي موفمون. نبداو بلي بروميي. دونك لي نوايو قالنا ما تحفظوهمش بوغ ليكزامان، مي جو في لي فير بال اللي حاب يعرفهم. دونك هذا اللي راهو بزرق سي لو نوايو كودي. دونك عنده لو نوايو كودي لو فوالا، عنده اون تيت اون افون et une queue la partie postérieure. Donc voilà. ومن بعد عندك le noyau putamen. Le noyau putamen c'est la partie externe d'un noyau, c'est le noyau lenticulaire. Donc il va former un autre noyau, les palladiums. Les palladiums c'est la partie interne. Donc c'est la partie interne. je pense راح يكمل الداخل دوك نحوسو عليها. et في زوج يكون لنا le noyau lenticulaire. donc après ما سيت نخبي شويه. donc هاد لا بارتي اللي راح يكمل الداخل، donc لا بارتي هاديه اللي راح يكمل الداخل، donc هاديه هي سي لو نوايو اللي قلت عليهم سي لي باليديوم. donc voilà هادوما لي دو يشكلونا كوم ان شغل بيراميد كيما راكم تشوفوا شغل ان بيراميد. هذيك الباليديوم سي لا بارتي انتيريور والاخرى سي لا بارتي بوستيريور لو بوتامين. داكوغ انا كيفاش شفيت عليهم شكون هو الدخلاني شكون هو البراني. عندك بوتامين شوفوا بلي فيها الام ميديال، شوفوا شغل ميديال، وعندنا لي باليديوم فيها ال. دونك هادو ال سي لاتيرال. دونك لاتيرال ça veut dire externe و médial ça veut dire interne. اقلبوهم دونك العكس. دونك فيها الام سي حتكون في لابارتي لاتيرال واللي فيها ال حتكون في لابارتي ميديال. جو با لا خلطت لكم مي انا هكا شفيت عليها. دونك فوالا بور نوايو لونتيكولار. وقعدنا نوايو واحد لو كونستروم. هدايا سي ملقيتلوش بلاصتو مي بون يجي شتومر ما شفنا هذاك لونطريوم يجي موراه كوم بتيت لام هكذا، راح يكون اونطخ لو كورتكس. نكون قريب لو كورتكس تاع الانسولا. قلنا من الداخل راح يكون قدامو سي نوايو لونتريكولار. نروحو لوكا لا سبستانس بلونش اللي راح تكون entre la substance grise et les noyaux, donc entre le cortex et les noyaux, donc bien بيناتهم formant des capsules. donc عندنا les capsules, la capsule interne, عندنا la capsule externe et عندنا la capsule extrême. donc on va voir les capsules وين جايين. عندنا la capsule interne. donc cette la partie c'est la capsule interne راح تكون elle va séparer le thalamus noyau caudé كونوا من جهة et le noyau lenticulaire من جهة. donc la partie thalamus et noyau caudé من هنايا ومن هنا c'est donc هادي في زوج باسكو على بالنا بلي le noyau lenticulaire a deux segments, les deux parties. d'accord. donc هادي c'est la capsule interne et la capsule externe c'est هنايا. elle va séparer le noyau lenticulaire مع على le noyau كما قلنا le clontrum هذاك اللي يكون شويه هذا رافع هذايا سي le clontrum فوالا. ومن بعد عندنا لا بارتي هذيا
c'est la capsule extrême. La capsule extrême, elle va séparer le noyau claustrum على le cortex تاع l'insula. Donc هذه c'est l'insula. D'accord? Donc voilà pour les capsules. J'espère que nous فهمتوهم. C'est facile. دوكا راح نديرو la dernière partie, c'est les ventricules cérébraux. Donc les ventricules cérébraux, donc sont au nombre du 4, les ventricules كامل. Ils sont des dilatations régionales du canal les l'épendyme. Donc اليوم راح نشوفو غير les deux ventricules latéraux اللي راهم en bleu اللي راكم تشوفو فيهم en bleu. وعندنا le troisième ventricule اللي حيجي في جهة الديونسيفال اللي حنشوفو في الكورة تاع الديونسيفال. le quatrième ventricule نشوفوه le tronc cérébral ان شاء الله. donc voilà راهو يبان لكم هنايا بالبلو من جهة tronc cérébral. هذايا c'est le ventricule 3. donc هذايا هم les ventricules latéraux. donc عندنا les deux côtés كل وحدة من جهة un hémisphère. راح تكونوا دونك شوفوا تحت شغل من الجهة اللي من اللور تاع لي نوايو كودي. داكوغ راكم تشوفوا لي نوايو كودي وين راهم جايين اي لي فونتريكول وين راهم جايين. عندهم لا فورم ديالهم سي دي كورن. دونك عندهم سي دي كورن دونك sont divisés en 3 cornes. donc le corne هذايا الاولاني اللي جاي en avant c'est le corne frontal. ومن بعد le corne occipital. donc هذايا occipital. et هذايا التحتاني c'est le corne temporal. donc باينين على حسب اسمو ما عندهمش بروبليم كبير. داكو ومن بعد هذيك كاين بلاصه ماهيش تبان بيان هنايا في لي كورن فرونتال. في لي كورن فرونتال في لا بارتي انتيريور كاين شغل ils sont séparés par un septum lucidum. pardon نطق الكلمة شوية difficilement. ومن بعد هذيك عندنا هنايا دوكا رايحين يتلاقاو ويروحوا للفوق اللي يروحوا للتروازيام فونتريكول ويتفتحوا par le foramen interventriculaire ولا نسموه le trou de Monro. donc هذا مكان. donc يروحوا troisième ventricule اللي راح تروح هكذا اي هكذا حتى تعطينا لا quatrième اللي قلت لكم هايليك اللي راك بالبلو. donc voilà